التماس خوب مشارکت شهر کرد همه جا چه حال کرد ما فقط سلام علیکم التماس برادرو دور بسن اگر شما دور نیستین ما صحبت کردن نمیتونیم ما صحبت نکنیم شما نمیفهمین وضعیت مردم گوش کنین یک دقیقه بازی نماینده الیت گرجدنی اومده است روبرش خب نماینده فرودگاه از همجا میان میفهمونن تو نه اولاتی کوره مسئله حل میشوه فقط شما یا التماس جمع نشین همجا چین بشینین اینجا یک 10-15 دقیقه جدا که نظمی عمل چی رو میفهمونن اکاجان شما اکاجان شما از این کس کی بودن همجا گپ زدن اکاجان می بیافید ما در بخش مستقیم قرار داریم اکاجان اکاجان ماش گپ زدن شما ما را نفهمیدین دوستان عزیز دوستان عزیز همچنان که شما میبینید مردم اینجا بسیار با تشویش آمدند و اکثرا احساسی هستند و ولی یک نماینده نمیدونم از اویت گرجدنی بود یا از اگنتی علاقه هوایی یا نماینده کدام شرکت به نزد این حاضران به نزد مردم برآمدن میگفت که تو چند دقیقه دیگر نماینده اگنتی اویت گرجدنی میآید و وضعیت رو برای مردم شرح خواهد داد و همچنین از مردم خواهش کرد که آرامی ترتیبات جمعیتی را نگاه دارند و کم صبور باشند. به هر صورت ما انتظار میشیم نماینده های اویت گرجدنی را همراه همین مردم و میبینیم که چی میگن. ولی قید باید کرد که نماینده ای که حالا چند پیش صحبت کرد وعده داد که این وضعیت به منفیت مردم حل می شود و از مردم خواهش کرد که پیش کجا از مردم خواهش کرد که آرامی را نگاه دارند و ترتیبات جمعیتی را خللدار نکنند. دوستای عزیز بیایید صحبت کنید. خاتمش اگر خط نکنین یگان کس گپ زدن نمیتونه فایده نداره. اگر با ما باور ندارین ما شما را آدم سلام علیکم اکاجان نام نسبتون و کی باید پرواز میکردین؟ مخدوم میخوام ایشان فاضل ایشانویچ از شهر استرابشان من 3 روز باز به احساسات به دشنام به به یگون چی 3 روز باز من وعده میتیم اومدم اینجا بشتیم ایرپورت من بسم الله الرحمن الرحیم میگن که پگاه میپری نیست همین مردم همش با امید نیت کرده ایستاده است همش قرض گرفته اومدگی همش مالش فروختگی بانک پول گرفته اومدگی توکه الده میکنه. خود شما چی را فروختین؟ چند بلیط خریدین و کجا باید پرواز میکنین؟ من دادرم خودم قرض گرفته اومدم. من دادرم قرض گرفته اومدم 11200 من بلیط خریدگی. کجا باید میرفتین؟ من کراسنایسک میرفتگی. کی باید پرواز میکردین؟ من 25 میپریدگی بودم 21 میپریدگی بودم 25 موندم 25 26 شد 27 شد من 27 شد 27 شد. از نمایندگان شرکت اگنتی علاقه هوایی نزد شما آمدن شما ما به حال یگان کس آمدگیش نه کیم کدام آدمای بیگانه میفرسانند سرش کالای نه اومدگی گفتم گپی دوره بچو گپاش دوره من گپ حقیقتش میزنم گپاش دوره همه مردم آلده کروسیان یگان نماینده نیست کی به ما مراجعت کنیم مولا بیتور راسیه چیکار میکردیم ما راسیه میریم استرویکا کار میکنیم ساختمان چی ما همراه شما چند نفر است
همراه ما 2000 نفر همینجا با آدم های هر بعد نفر لیستم کراسنی از 1600 تا آدم پریدنش دکو بتون گپاشون درست چیکار کنیم کی به جلاب کنیم ما من نمایندگانی که چند پیش آمدن از صحبت و شما چی فهمیدین؟ از صحبت هیچی فهمیدم نه گپای درست میگن باز یک هفته باز همینجا به یک هفته باز یک هفته شد همینجا میبیاییم میگن که پگاه البته ساعت 7 رجیستراسیون میپریتون ساعت 7 میشد بعد میبیان میگن که پگاه ساعت 4 با چند بار شد که همه خیلی پرواز شما به تاخیر مونده میشه؟ من یک هفته شد سیام بار نمیکنن که بیتون بخور رفته که ولی هم شما امید دارین که من لیست امید ندارم من پولم بازرات گردم اندتیم من روم خونم تینجا که گردم دیگه یکم کار ندارم من همین باز نماینده اینجا داره نه ترسیدم خلق شما دا باوری میکنه اون دموکراتیه شما دا اینجا ایستاده شما میترسید نمایندش نه ترسیده خلق ایتو شما هست رفتیم گاب میزنیم همچنان که با پیشنهاد برادر ما انتظار میشیم نماینده شرکت که پیش ما بره و عین حال در همین پخش مستقیم خواهش و التماس میکنیم از نماینده اگنتی آویاسیای گراژدانی لطفاً با نزد میکروفون ما برای ما میکروفون ما بردارن که ما ببینن با نزد میکروفون ما بیاین و وضعیت از طریق رسانه ما با مردم شهر دین و من امیدوارم که مردم میفهمن و انیق کنن که این مردم کی میتواند پرواز کنند یا اینکه پول چیفته هایی که خریده بدن برگشته گیرد. خب ما در همه جا انتظار میشیم لطفاً اگنتی آویاسیای گراژدانی نمایندگان شرکت سیورنی ویتر و چند شرکتی که پروازهای شما به تاخیر افتاده است لطفاً نزد ما زنی ما را نگویند دشنام نکنید دشنام نکنید تکرار نکنید دشنام است از نمایندگان آویاسیای گراژدانی و شرکت هایی که پروازهاشان به تاخیر افتاده است خواهش میکنیم نزد ما بیایند سیورنی ویتر به مردم بلند به دشنام به تاخیر به حقارت چون که شما را به جوابگری میکشند این رسانه جهانی است همه میبیند و میتواند دشنامی که شما میکنید با ضرر شما. خب شما خودتون معرفی کنید کی و بعد کجا پرواز میکنید؟ یکاترینبورگ 19 چیسلادا از طریق کدام شرکت؟ اینو سیورنی ویتر. خب چند بار پرواز شما به تاخیر افتاد؟ 3 بار شد. خب بلیط با چند پول خریده بودید؟ بلیط 800. از کجا باید باری اول پرواز میکردید؟ اول پرواز از قرغنتپه. خب بعد چی شد؟ بعد چی 3 بار شد میگردیم خونه میایم برای خونه‌تون. در این مدتی که پرواز نکردید برای رفت و آمد برای در جای ایستادن مثلا خوراک خوردن چند پول اضافتا صرف کردید؟ 1000 تومان. زحمت در خدمت. حاضر از نماینده شرکت از اگنتی آویاسیای چی میخواد؟ چی درخواست دارید؟ خطی نماینده گپ زد. خب نماینده به شما چی گفت؟ خطی ما قرغن در اقرات کرد. کی بود نماینده کجا بودین؟ من قسم دور بزرگ. نماینده کجا بود؟ Кассир, а я кассир. Не. Здравствуйте. Кто представитель? Мы тоже ищем представителя. Мы тоже хотим получить комментарий, но пока у нас не получается. А как быть, как на него выйти? Мы сейчас в прямом эфире мы запросили, чтобы представитель подошел к нам и комментировал ситуацию. Пока к нам никто не подошел, но мы ждем. Мардом, илтимос, мора камтара кайму 1 метр дур бесен, 1 метр 2 метр ана дур. هر صورت قاعده های این مردم دار مردم انا همینجا به همین خودم ما همین بدون احساسات همین تاجیکستان ما همینجا بسم الله الرحمن الرحیم همه گوشنا تاشنا اگه جا میخوریم با بالای بیتون به خواب میریم
ширкатҳои як илоҷ ҳаст ширкат ягон кас пресетин намебиёд ягон кас нест ягон кас намепурсад валми халқ сарсон خب به هر صورت حاضر وعده دادن که 15 دقیقه پس نماینده شرکت میرسن همه کسا انتظار میشیم که اون نماینده یکی از اونها در اونجا ما نزدیم ما رفتیم و نخواستم با ما مجبوری قطعیش که صحبت نمیکنیم همچون قطعی شما انتظار میشیم رسما گفتن که ما آمدیم سرکشی کرد برادر توقعی سرکشی میکنه دور بیا رفته مالش ما قد شما بحث خب معرفی کنیم من شانسیم محمد جان همسایم قرض کردیم با مهلت یک ماه уже сроки моим билетим ай бояд сума возврат бигардонам срокш буд шидагай ман сума возврат битиян мақсад ман сума наравман суми ҳамсояро битиям ман 10,000 тумон қарз кардагим намешава рафта ба муҳлати як моҳ ман қарз кардагим як моҳ буд шид ман натонистам چند روز شد که اینجا انتظار اینجا روزی 19 18 اومدگیم چند روز یک هفته زیاد که اینجا داریم 8 روز اینجاییم خب شما میخواین پرواز کنین یا که پلتون میخوایم پرواز نمیکنیم در کار نیست این در پرواز کردن نمیشه در سیور نیوتر در کار نیست سوما وزارت بتیا میخوایم پرواز کنن نمیشه نمیشه میخوایم نمیشه میخوایم اون پرواز میخوایم لیکن نمیشه نباشه ما در شانس بدیم که ما بریم پیش ما را رامون ایلا کنیم ما بریم بکنیم شنوخی شما از ما را گرد کردین میگوی که جنگ التماس مردم ترتیبات جمعیتی را رعایت کنید 1 متر 2 متر دور بیستین التماس که ما بریم نزد نماینده بتونیم رفته مردم التماس گوش کنید شما نماینده کدام شرکت التماس قطعی صحبت کنید برادر شما نماینده کدام شرکت میخواین قطعی وضعیت ما در شهر بتین میخواین صحبت کردن ما فقط دورتر بس اگر 1 متر دور نایستیم ما صحبت کردن نمیتونیم دوستان عزیز همچنان که خود شما شاهد بودید گرفتم انتظار ما گفته است دوستان عزیز بینندگان گرامی همچنان که شما خودتان شاهد بودید نمایندگان اصلا معرفی نکردن که نمایندگان کدام شرکت یا اجنسی هستند که چند پیش در همین جا بودند و با مردمی که جمع اومدن چی شرح میدادن همون لحظه که ما نزد آنها خواستیم برویم و از آنها شرح وضعیت را بفهمیم از ما دوری جستن و نخواستن با ما صحبت کنند ولیکن وعده یک نماینده که لباس رسمی داشت و میگفت که تا 15 دقیقه دیگر نمایندگان اجنسی اویاسیون گراژدانی میآیند و وضعیت شرح میدهند ما انتظار میشویم و اخیراً یک شرح باید که بگیریم و تمام مردم نیز امروز همراه ما انتظار است شرح رسمی رو آنها میخواهند دانند که پروازهای آنها کی برقرار میشوند و یا که کی آنها میتوانند پولی که چپتا خریده بودند بگیرند خب ما یک کمتر از مردم دورتر میستیم و از مردم خواهش میکنیم التماس ترتیبات جمعیتی را نگاه دارین یکدیگر را احترام کنید وضعیتی که به وجود آمدگی است خواهش میکنیم از تمام اجنسی ها و باور داریم که بعد از اینه که ما در پخش مستقیم را آمدیم و خواهش کردیم حل خواهد شد تا زمانی که حل نشود ما در اینجا میستیم و وضع رو از طریق پخش مستقیم در تمام شبکه ها صفحه ها و شبکه های اجنسی اطلاعاتی آسیا پلوس مستقیم نشر خواهیم کرد و وضعیت رو شرح خواهیم داد مایده کم از نزد ازدحام بریم لطفا مردم از پشت ما نیاین التماس ترتیبات جمعیتی و قاعده های بهداشتی را رعایت کنید احتیاط خوب است کرونا ویروس هرچند که از آغاز سال نو در تاجیکستان نیست ولیکن طبیبان و متخصصان میگویند که نگاه داشتن رعایت کردن قاعده های بهداشتی هنوز
бояд қоидаҳои беҳдоштӣ ҳанӯз бояд риоя карда шавад, зеро хатари гирифтор шудан то ҳол вуҷуд дорад. ҳарчанд ки бозам такрор мекунам, шурӯъ аз аввали сол дар Тоҷикистон ягон ҳолати гирифторӣ ба бемории коронавирус ба қайд гирифта нашудааст. хуб мо вазъията бидуни шаҳр ҳозир ба шумо як бор дигар нишон медиҳем аз боло. хуб ин мусофирон дар назди фурудгоҳи байналмилалии шаҳри Душанбе ҳастанд ва онҳо мусофирони хатсайрҳои ширкатҳои Северни Ветер ва Северни Ветер ҳастанд, ки бояд санаи 21, 22 ва 23 ин моҳ парвоз мекарданд, вале баъзе аз онҳо то аз санаи 18 то ин ҷониб интизор ҳастанд. то имрӯз парвозҳои худро мунтазир ҳастанд. қисмати онҳо дар назди боғи ки дар канори фурудгоҳ ҳаст аллакай шабро рӯз мекунанд ва дар ҳамин ҷо интизорӣ мекашанд ва қисмати аз онҳо ки хонаҳояшон дур аст, дар ин муддат якчанд бор ба хонаҳояшон рафтанд ва гашта омаданд, ки ин сарфи зиёдии пул ва вақти онҳо боиси сарфи зиёдии пул ва вақти онҳо шудааст. хуб мо аз мардум бозам хоҳиш мекунем лутфан қоидаҳои беҳдоштӣ ва фосилаи иҷтимоиро ба ҳар сурат риоя кардан хуб аст. ҳеҷ кас ин қоидаҳоро то ҳол вай накардааст, адмӣ накардааст. ба ҳамин хотир беҳтар мешавад ки қоидаҳои беҳдоштиро риоя кунем. хуб намедонам аз лаҳзае ки баръакс шумо камтара мардум аз пушти мо бесен лутфан илтимос. хуб ёдрас мешавем ки خب ما عین حال قرار داریم در نزد فرودگاه بین‌المللی شهر دوشنبه و صدها مسافری که در اینجا جمع آمدن انتظار. خب حساب کردی که چند دقیقه شد از لحظه‌ای که نماینده وعده داد که اگنتی آویاسیای گراژدانی آمده وضعیت شهر می‌دهد؟ 20 دقیقه از زمانی که نیم ساعت. خب دوستان عزیز حاضر یک لحظه اگر شما منتظر شید ما همش میگیم. دوستان عزیز چند پیش یک نماینده رسمی که خود را معرفی نکرد، متاسفانه ما نتونستیم که نام نسب و وظیفه او را بفهمیم، به نزد مردم برآمد و وعده داد که تا 15 دقیقه دیگر نماینده اگنتی آویاسیای گراژدانی نزد مردم ازدحام میبراید و وضعیت شهر میدهد. ولیکن از لحظه گفته این نماینده دقیقاً 15-20 دقیقه سپری میشود، ولیکن تو حال ما نماینده را ندیدیم و همچنین در پخش مستقیم خواهش کردیم که نماینده ما را ببیند و حتما میکروفون ما را دیده نزد ما بیاید، یا اینکه چون که ما در این ازدحام اونا را پیدا کردن نمیتونیم و یک چند نماینده که در اون طرف وضعیت شهر میدادن همان زمانی که ما نزدشون رفتیم از ما گریزان شدن، از ما گریختن و نخواستن که با ما صحبت کنن. خب اپای جمیله شما اینا مسافر اگه خب نماینده سیورنی ویتر قرار است که تا چند لحظه دیگر نزد ما بیاید و وضعیتی به وجود آمده را شرح دهد. ما نمیتونیم پیش او بریم، نمیدونیم در کجاست، برای اینکه انتظار میشیم در همه جا به نزد ما بیاد. همچنین که طلب کردم التماس میکروفون ما را دیده نزد میکروفون ما بیاید. التماس نماینده شرکت سیورنی ویتر لطفاً میکروفون ما را دیده نزد ما بیاید، ما از شما خواهش میکنیم. مردم نشان دهید، مردم نشان دهید انتظارشه. مردم از اون طرف دیدن که ما شما را تونیم خشرو نشان داده، نشان دهیم. التماس مردم از اون طرف از قفای ما نه. التماس بچو از اون طرف. التماس بچو التماس شما مسافرین، ما برایش شما را نشان دادیم که مسافر جدت دارین. اخی خب برا بسین اکا جان
برادر عزیز ما در پخش مستقیم قرار داریم. اگر شما یگان گفتنی دارید حاضر پخش مستقیم در تمام دنیا ما را دست مرحمت اگه چوتونه هم چک نشون بدم حقیقتش نشون بده هیچ گفتنی نیست یا اون گپ شما را کس قایچی کرد در رسانه ما یگان بار صحبت کردم و قایچی کردن نه حاضر یگان گفتنی دارید هم مقصود ما که خلق را نداره تمام یگان صحبت یگان کس قایچی کردن نمیشه در پخش مستقیم مردم تکرار میکنم قرار داریم و دمیرای ما را نگیریم که ما آزادانه بریم بکنیم بیایم صحبت کنیم خب طرفم بلند خیلی بلند دیگه فقط شما با کار ما خلال نرسانید ما همش میریم نست چون بله بله میدونم آواز نیست ما حاضر شده که هیچی گفتنی نداریم میکروفون رو خاموش کردیم که صدای زیادی نروه ولی صدای مردم امیدوارم که میشنوه خب نماینده حاضر به ما وعده دادن که نزد ما حاضر میشوند ما انتظار میشیم همون فرصت که گفتگیان و اگر حاضر نشن این بر ضررشون است به فایده شون نیست که من کنا بگم پارا پول خلق همیتام پولی همو چیکو شمیگه دختر سوار کنده خب بیا یگان نفره که در این مدت یک چند بار از تشخیص طبی گذشته خلاصه طبی گرفته است یگان که صحبت کند قطیما کدامی از شما در این مدت یک چند بار تشخیص طبی را تشخیص کرونا ویروس گذاشته کی میخواد صحبت کنه کسی نمیخواد ما مجبور نمیکنیم بچه همین سپرافکا یا که شهادتنامه طبی برای کووید چند پول میایستد کی گذاشته است خب شما گذاشتین خب بسین شما چند گذاشتین یک بچه یک طرفی سه خب در کجا این تشخیص طبی را گذاشتید و چند پول میایستاد 150 تومان میایستاد 120 هم است اینو 180 بچه آواز این کس نمیآید التماس یک کس گپ زنین چند تومان 150 120 در کجا گذاشتید نبید بالنیسا من نمیدونم شما خودتون گذاشتید بله یا که پول دادید برادر رفته گرفتم ما گذاشتیم از چی برات به چه خیل آنالیز گرفتن آنالیز همه را دست کانال نمیگیرم چه خیل مقصد از کجا چه خیل کی همی آنالیز گذاشته است یا کس هست سلام اکا جان خودتون معرفی کنید کاش ما تشخیص طبی گذاشتید نگذاشتم یا چوبات فقدان کاروچی فامیلی یا چوبات فقدان یا چوبات کاروچی دمی نفست میگیرم چوب نمیدونم چو میروم چوبات میروم تمام خب بعد چند پول 150 احواد چند بار گرفتین شما ما یک بار گرفتم تانکا گرفتم یک بار دیگه دو بار چند روز شد او شاخه یک سه چهار روز شد برای اون نظام دادیم و نظام باید میپردیم این شوزی نه دینگینا ایش احواد ما دو بار شد اوجه 120 150 300 دیگه شما خودتون از کجا اومده اینجا ما فرخور
خب چند روز شد که منتظرین؟ ای پنجم یا مای در این مدت کجا زندگی کردید؟ اومدم شنبه دایم بیرونو دا برادیا گفتم بیرونو دا کارو کوارتیر با کوارتیر باز نفری هست که در این التماس میشد از آرام صحبت کردن میشد که مردم اگر ما هممون یک یابورا گفتن هیچ کس ما را نمیشنوه التماس آرام بدون احساسات بدون تحقیر بدون دشنام التماس مردم با خودتون جبر نکنید التماس یوزدم احترام یا هفته از آب کشیدن یوزدم گیو بچه‌ها یوزدم گیو از آب کشیدن رسیمو رفتن 19 هم دا فهمیدی 19 هم رفتن انا که ما 19 هم جدت کیم تو حاضر داینیم بیرون خوبیم داین ایرپورت با فکر شما چرا این پروازها را قطع میکنن نمیگذارن چون میدونن یا امضا شکنه بریم و همینجا امضا را میتونن که ایرسی نیست اجازت همینجا بکنه اجازت چمو بریم تمام ما الگو نمیخوایم ما فقط میخوایم که بریم تمام اجازت چه بتا بریم پولتون گشتن نمیخواین اگر هم سمالوت باشه بریم نشه باشه دیم رو همیست پول را کنیم کجا باید پرواز میکنن دوشنبه کازان خب تشکر زیاد مردم ما تقریبا همه شما را شنویدیم نه تنها ما تمام بیننده‌هایی که پخش مستقیم ما را تماشا دارن شما را شنویدن حاجت دیگر با تکرار گفتن نیست ما فقط شرح رسمی نمایندگان شرکت ها و اجنسی اویاسیای گراجدانی را انتظار میشیم اگر شرطیان خوب با فایده کار است اگر شرط نتیان بر ضرر خودشون خب بله ما سبب بله ما هم حاضر ما هم انتظار میشیم بیاین و حتما سوارش پرسان میشیم خب آرام مردم روان ما از قفا میریم رفتن گیری نما میاد خب بله بله اسپانزاده خب ما از سبحانزاده اکرام دیرکتور اجنسی اویاسیای گراجدانی خواهش میکنیم که میکروفون ما را دیده نزد ما بیاید خب بچه ها از ما دورتر ایستین التماس خواهش میکنیم بچه ها از ما دورتر ما بتونیم نزد نماینده رفته التماس بچه ها از ما دورتر ایستین که ما بتونیم نزد نماینده رفته خب بله دوستان عزیز با ما خبر رسید که با اینجا دیرکتور اجنسی اویاسیای گراجدانی سبحانزاده جناب سبحانزاده حاضر شده است و میخواد وضعیت به مردم شهر دهد ما هم کوشش میکنیم به نزد سبحانزاده رویم ولی که ازدحام مردم نمیگذارد که ما این کار کنیم ما را ای تمام طرف احاطه کردیم نمیدونم ما همش شنویدیم در حالی که ما همش شنویدیم که چی گفتن میخوان همه میخواد که شرح مقامات شنود ولی که نمیگذارن که ما نزد مقامات رویم التماس بچو بچه بس بچه گذرانه کشوی پیش کشوی جرانه پیش کشوی جرانه روحی ما را بند نکنید روحی ما را بند کردیم چه ما میریم بچه روحی ما را بند نکنید التماس نمایندگان وسایل اخباری ما را لطفاً راه دهید که نزد نماینده رویم السلام علیکم روز شما بله شما یک طرف بزنید یا گپ شما بزنن بعد شما دعوا ما هم میخوایم که صحبت‌های ما همش گپ را گپ زنن بعد دعوا در مالش ما یک طرف میسیم نباشد شما یک این طرف میسیم نزد شما میسیم چون که در اون طرف ما را مردم احاطه کردگی است نمیتونیم ایستاد ما یک طرف میسیم خب بله خب محترم سفیران من سبحانزاده اکرام پسر گپ زدن میشنویم
ман Субҳонзода Икром, директори агентии авиатсияи гражданӣ назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон. мақсад аз бебаррасӣ мондани парвози баъзе ширкатҳо танҳо ба як мақсад аст: паст кардани арзиши чипта. паст кардани арзиши чипта. шумо мусофирони кадом ширкатед? мақсад аз он иборат аст ки арзиши чипта паст карда шавад. шумо ҳам дар розӣ ҳастед? шумо мусофирони кадом ширкатед? чанд сумӣ харидед? бесед. чанди харидед? 11 10 ҳаст одаме ки 11,000 харидааст. ҳаст одами 10,000 харидааст. 12,000. фаҳмо. яъне 11,000 12,000 خریداری کرده 10 11 همین خیلی یعنی مقصد از به بررسی موندن بعض پروازها این مقصد یک تا پس کردن ارزش چیپتا است. محترم پیشوای معظم ملت سرور دولت ما شبانه روزی در فکر شهروندان است و مقصدم همین است که هر یک شهروندی ما با نرخ دسترس چیپتا خریداری کند. همین در روزی هستیم؟ مالا پاس هست میخوید گپ زنه گوش کنه. مقصد از این عبارت است که نرخ چیپتا پاس کرده شود، مسافران ما شهروندان ما با نرخ دسترس خریداری کنند. در اساس دستور و هدایت‌های پیشوای معظم ملت از جانب ما از شرکت‌ها درخواست کرده شد که نرخ نه زیاده از 450 500 دلار شود، نه زیاده، یعنی 200 300 400 و حد نیایش 500، یعنی از 1000 1200 دلاری که میفروخت و من شما میگید که 11000 خریدیم و 10000 خریدیم، از این ده 5800 5900 یک برابر ارزان کرده شد. این خوب نیست؟ سوال جناب سبحان زاده مالش ما هم سوال داریم. شما برای پرواز میتونید به شرکت مراجعت کنید. کدام شرکتی که به شما چیپتا فروخته است شما میتونید مراجعت کنید به خود شرکت. من در اساس دستورهای پیشوای معظم ملت، در اساس دستورهای حکومت کشور 5 شرکت هواپیمای روسیه نرخ چیپتا رو ارزان کردند و آنها الکی در فروش آزاد ماندن و چیپتا فروخته ایستادند. تمام وسایل اخباری ما الکی نشر کردند که عین زمان چیپتا 5500 5800 6000 از همان نرخ بلندش است، یعنی یک مرتبه ارزان شد. مقصدم از همین عبارت است که غمخواری به خود مسافران نرخ ارزان شود. فقط یک مقصد است، یگان خیل غرض، یگان خیل گپ نیست، فقط حذف کردن چیپتا. سوال ممکن جناب سبحان زاده کسی که کدام مسافری که بلیط خریده است از جانب 5 شرکت مکتوب رسمی
ба агентӣ ворид шид оиди пас кардани арзиши чипта ин 4-5 ширкати русӣ барои сари вақт ба дархостҳои агентӣ оиди пас кардани чипта хулосаи мусбит доданд розигӣ доданд ба онҳо иҷозат шуд ширкати ҳавопаймои Северниметр дина рӯз мактуб оиди пас кардани арзиши чипта ба агентӣ оварда расонд ва дина розигӣ дод ки онҳо аз ин пас нархи чиптаро $500 мекунанд анакнун дархости ширкати мазкур дар баррасӣ аст пас аз мувофиқа намудани тамоми талаботҳо масъалаи парвози ин ширкат баррасӣ карда мешавад яъне танҳо бо як мақсад аст бо мақсади пас кардани арзиши чипта ва гам одаме ки 10,000 харид аст аз кадом ширкат аз Северниметр шумо метавонед тибқи талаботи ҷорӣ ба худи ширкат муроҷиат кунед оиди ин масъала ҷаноби субҳонзода мумкин аст суол ҷаноби майлаш раҳмат калон раҳмат калон бале шумо метавонед ба худи ширкат муроҷиат кунед оиди ин масъала пула возврат намекунанд намояндаи ширкат ба мо гуфт ки мо майлаш бармегардонем не ки мусофирон нархи чиптара баргаштан гирифтан намехоҳанд ҳамин гап рост аст агар баргардонӣ шавад шумо мехоҳед гиред барои чӣ набошад барои амалӣ намудани парвоз корбарӣ рафта истодааст бо сохторҳои дахлдор мувофиқа мешавад ва дар доираи талаботи ҷорӣ агар мутобиқат кунад ба талабот барои иҷозати парвоз чораҷӯӣ карда мешавад аз ҷониби сарвари давлат дастурҳои мушаххас дода шудааст ки тамоми мусофирон барои муташаккилона сафарбар намудан ба ҷойҳои дастрас чораҷӯӣ карда шавад хатсайрҳо афзоиш дода шавад ҷуғрофияи парвозҳо фасеҳ карда шавад барои афзоиш додани хатсайрҳо иҷозат додани хатсайрҳо монеагӣ нест ягон ғаразам нест ҳама бо як тартиб иҷозат мегиранд фақат ва фақат ширкатҳо бояд талабота риоя кунанд нарха паст фуроранд мақсад ягона аст пеш аз давраи пандемия пеш аз давраи хуруҷи пандемия як тараф $150-200 буд яъне ҳозир ду тараф 400-450 аст барои ҳамин аз ҳамин иборат нарх муайян карда шудааст на зиёда аз $500 шумо мусофирони мо ҳар як шаҳрванди мо шаҳрванди таҳаммулпазир аст ҳамин хел аст ҳатман дархости шумо баррасӣ карда мешавад ҳатман барои амалӣ намудани парвози шумо чораҷӯӣ карда мешавад фақат ва фақат шумо ба иғво дода нашавед шабу рӯз ба ман занг мезананд мегӯянд ки мо мусофири Северниметрем телефона намоянда додааст ва Северниметр намояндааш дар худи фурудгоҳ гуфтааст ки айби Субҳонзода аст ҳамин хел гуфтанд айби агентии авиатсия гражданӣ аст ҳамин хел гуфтанд ба шумо анаки гӯш кунед гуфтанд ки пеши Субҳонзода равед яъне гӯш кунед мега имзо намондааст пул меган ин гӯш кунед ин дуруст шумо да пештар биед намояндаи Северниметр чӣ гуфт ба шумо ки иҷоза надоштанд назди шумо айби мо карданд иҷоза надоштанд пул шумо налог шумо кам карданд надоштанд иҷоза гуфт ҳо биган ҳама меравад гӯш кунед ин комилан нодуруст аст аз сохторҳои давлатӣ тамоми баррасии ширкатҳо як хел аст 4 ширкати ҳавопаймои федератсия аст ва яке дига илова шуд 5 ширкат барои чӣ сари вақт ва ё ба дархостҳои агентӣ ҷавоб гардонда иҷозати парвоз гирифтанду монеагӣ нест барои як ширкат барое ки ширкати номгӯ дархости моро оид ба пас кардани чипта
худи дина пешниҳод кард. яъне дархост ҳамин буд ки фикри муҳоҷироро кардан дар кор, барои мусофирони мо нарх арзон карда шавад. ягона мақсад ҳамин аст. муҳтарам мусофирон, аз шумо як хоҳиш. пеш аз ҳама мо шаҳрвандони ҷумҳурии Тоҷикистонем. давлати мо давлати сулҳу субоддор аст. истиқлолияти мо 30 сола мешавад. шумо ба ҳар хел иғвои намояндаҳо дода нашавед. ва он намояндаи ширкати Северниветр ки ба шумо мегӯяд ки айби як сохтори давлатӣ аст, комилан нодуруст аст. онҳо барои паст кардани нархи чипта ба мо розигии худро дер пешниҳод карданд. худи дирӯз ва ин дар баррасӣ аст. ба иғвои намояндаи ҳар хел ширкатҳо дода нашавед. шумо фикри худа кунед, фикри тинҷию осудагии кишвара кардан дар кор. масъалаи иҷозати масъалаи иҷозати парвози ширкат ҳатман баррасӣ мешавад. ба шумо огоҳ мекунанд, шумо бе иғво ба ҳар хел иғво дода нашавед. мо кӯшиш гӯш кунед мусофирони муҳтарам, аз шумо вобастагӣ дорад. аз шумо вобастагӣ дорад. шумо ба ягон хел иғвои ҳар хел одамоне ки иғвоангезӣ мекунанд дода нашавед. аз паси корҳои худатон шавед. ҳатман ва ҳатман оид ба иҷозати ҳамин ширкат масъалагузорӣ карда мешавад. ба шумо иловатан маълумот дода мешавад. мо кӯшиш мекунем дар доираи талаботи ҷорӣ дар наздиктарин фурсат ҳал шавад. муҳтарам Субҳонзода, фурӯши чиптаи киро ман кунед. амин муҳтарам Субҳонзода, фурӯши ҳамин Северниветрро банд кунед. ҳамин халқ ҳамаш ҳаминҷа истодаст. гӯш кунед, ҳама ҳаминҷа истодаст. ҳамин коромо ҳал кунед. моя парони фарида равим ҷои коромо ба раҳмат шумо ки арзон кардед. ҷаноби олӣ шумо аз пешвои муаззами миллат розигӣ гиред. албатта аз пешвои муаззами миллат шумо ҳамон бояд розӣ бошед. албатта мо розӣ ҳастем. албатта мо розӣ. ҳамин халқи ҳамин роз роҳӣ кунед. як се рӯз боз ман ҳамин моҳон ҳаминҷа мо мусофирро азоб кашида шидем. боли бетон ба хобем. гӯш кунед, боз забор мекунед. ҷаноби олӣ мо розӣ. ҳамин як кор кунед ки ҳамин мардум азоб накашад. халқи бечора ҳама азоб ба. илтимос аз ҷаноби олӣ мо ваъдаҳои дурӯғ натитонед. ваъдаҳои дурӯғ натитон. илтимос ҳамин мардума як илтимос. гӯш кунед. мо хабари хуша гӯш кунед. тамоми роҳбарони сохторҳои давлатӣ дар асоси сиёсати накӯкоронаи сарвари давлат тарафдорӣ аз сиёсати давлат мекунанд ва фикри муҳоҷир мусофир шаҳрвандони моро шабонарӯзӣ мекунанд. шумо ёдатон бошад, ман як чанд рӯз пеш омада будам дар фурудгоҳ бо тамоми мусофирон вохӯрдам ва фаҳмондам ки ҳатман талаботи шумо қонеъ гардонида шуд ва парвозҳо иҷозат дода шуд. лекин боз мана ҳамаи шуморо даъват кардан, дар парвозҳое ки иҷозат надорад даъват кардан. боз ҳаминҷа ин нодуруст аст. ҳамона мо чӣ кор кунем? барои чӣ иҷозат надодад? мана аз ин рӯз ин ҷониб нисбати фаъолияти ояндаи ширкатҳое ки ба фаъолияти нодуруст машғул ҳастанд, нархи чиптаро зиёд мефурӯшанд, аз ҷониби сохторҳои қудратии дахлдор чораҷӯӣ карда мешавад ва пеши роҳи ин гирифтан мо худи ҳозир аз паси иҷозати ҳамин парвозҳо мешавем. аз ин супас чиптаи қимат нахаред. чиптара харидед, ҳамада расонед. чиптара харид расид талаб кунед. мо кӯшиш мекунем иҷозат дода шавад. муҳтарам ҳамамон бояд якта гап занед. илтимос муҳтарам Субҳонзода, ҳамин халқа корашо ҳал кунед. илтимос аз ҷаноби олиям
ما التماس میکنیم که همین کاری خلقه ما گسیل کنه ما رویم محترم شاهزاده ما عالمین به ما نیت داریم همین خلقی بیچاره همه قرض گرفتگی میدونید چخیل مردم ما از جناب عالی ما راضی حرکت کنید ما گسیل کنید ما رویم اوید با اجازت شرکت پروازش و شما را برده رساندن ما خودی حاضر از پس همین میشویم بررسی میکنیم و ما باید فراموش نکنیم دولت ما تینج است مستقل است 30 سالگی استقلالیت داریم همه ما از حکومت کشور راضی هستیم البته چونه از جناب عالی راضی هستیم البته راضی من نه کی بسته برای جناب عالی همه یک جا بپش برای جناب عالی ما این کار همین مهانه ما این کار حل میکنیم کوشش میکنیم حسد التماس من جوابش کنیم همین گوش کنیم محترم مسافران شهروندان شما میخواهید که همه مسئله سر وقت حل خود را یابد البته حاضر یگان خیل گپی ایغو انگیزایی که سیوه نیویتر گفتید که به شما تلفنی ما را داد ای بی ساختاری دولتی گوش نکنید راست از پس کارها همه شما را خبردار میکند که همین پروازها در دایره طلبات عملی کرده می شود این نسبت این مسئله ما همین چند روز دوام دارد بلیت قیمتیش یک چیز گوش کنید من گپ زنم وقتی که پیش از دوره پاندمی پروازها آزاد بودند در دوام یک سالی دراز طلبات سالانه مسافران قانع گردانیده میشه همین خیلی است حاضر باشد از 1 اپریل اجازه داده شد برای پروازها بین تاجیکستان و روسیه 1 ایون 2 ماه می شود و در این 1.5 ماه طلبات سالانه مسافرکشانی به سمت فدراسیون روسیه خانه گردانده نمیشه دشوار است و اینا ما باید درک کنیم الان به اویپیکاری به واسه سروای دولت پروازها زیاد شده ایستاده‌اند خط سیرها افزایش خوب دیدگاه است از همه مهم برای هر یک مسافری ما دسترسی به چیپتای ارزان خودتون من میدونید که در تمام نقطه‌های فروش 5800 5600 شده سالکه چیپتا همه این غمخوری برای شما از جانب حکومت کشور است میندار هسته البته مینداریم برای همین حاضر از پس کارها یگان خیل گپی زیادی باید نشود اجرا می شود با همین دکتر میگذاریم همین دکتر میگذاریم محترم آزاده همین دکتر ما گوش کردیم گذاشتیم صبح 2 بار الکی 150 تومانی داده گذاشتیم همین ما چیکار کنیم برای خانه گردان این مشکلی نیست ما کاربری میکنیم و کوشش میکنیم روی حلش رو یابیم کوشش میکنیم برادرو شهروندان محترم حاضر آرومکت از پسی کار و یگان خیل گپای آدم همین محترم سپاسگزارم همین خلق همینجا با ایستادیم همین بیلت خریدگی ما چیکار کنیم ایستید اویدی بررسی این مسئله ما پیگیری و کاربری میکنیم ایستید ما خبردار میکنیم شما فقط انتظاری جواب شوید از پس کارها روید کجا رویم ما بیلت گرفتگی ما ایستاده فراموش نکنید دولت ما تینجی آسوده است البته دولت های همسایه را دیده است همین خیلی است دولت های همسایه برای همین تینجی از همه چیز مقدس است این ما باید پایداری کنیم راضی هسته دولت ما اصول دارد شما باز همون من سر دادن یا ندادن حقوق نیست ولی طلبات جاری است طلبات باید رعایت کرده شود بعد اجازه ما از پس اجرایش همین کار میشویم ما به شما گپ زدیم و گفتیم نشد باز پگاه سحر هم میبیام کوشش میکنیم که مسئله مثبت مسئله ما کوشش میکنیم در فرصتی
کوتاه‌ترین مسئله در دایره قانونگذاری حل خود را یابد. سه بار امروز سودیم. کوشش بکنیم. کرونا سه بار گرفت شدیم. مسئله کووید هم ما کوشش میکنیم که کووید خیلی بکن کنیم. مایلش گوش کنید برادر محترم، طلبات جاری است. وقتی که طلبات رعایت نمی‌شود مسافران باید از جانب شرکت به فرودگاه دعوت کردن نشوند. کی دعوت میکنه؟ کدام شرکت؟ یعنی مسئله نسبت این شرکت در دوره طلبات ما کنی میبینیم، همش میآموزیم. شما را آگاه از همه مهم باید ما تحمل پذیر باشیم، با اغوا دادن نشویم. از پسی کاروش ما نسبت اجازت پرواز از چاره‌جویی کرده کاربری میکنیم. شما محترم مسافران بیاید ما هم رویم از پسی کار شویم تستر بینیم، شما هم از پسی آمادگی به سفر. همین رئیسی سمت رئیس بشه یا نمیشه. کوشش میکنیم مثبت حل شود. میریم پشت طرف دولت قضاست کداش طلبات کداش که قرار نو قبول کرده طرف ایشون تی مالش مو همین بین مردم بگروی می اومرا اونجا یوتیوب دارم پسش چی نکن میبرویم اینازی تاپا میبرویم ما میبرویم اینازی تاپا خب بیای طرف بیا این طرف بیا بیننده بس بچه ها دور ایستن که ما گرد زدن نمیتونیم التماس نماینده او جای اگر چیزی نماینده شنیدن خواهید مرا تو طرف روید اگر ما را شنیدن خواهید دورتر ایسته که ما گپ زنیم شما بفهمیم وضعیتی که جناب سبحانزاده به نزد ازدحام برآمده شهر داد ما حاضر یک بار دیگه تکرارا به نفرانی که شاید نشنویدن نفهمیدن شهر میدیم. جناب سبحانزاده دیرکتور اگنتی اویاسیای گراجدانی در صحبت عین حال گفت که قطع کردن پروازها یا به تاخیر افتادن پروازها با مقصد کم کردن نرخ پست کردن نرخ چیپته ها هست و تصمیم هایی که در این زمینه گرفته شده است فقط یک مقصد دارند پست کردن نرخ چیپته هواپیما و از آن جمله چیپته هواپیمای شرکت سیورنی ویتر که مردم میگویند بعضی از آنها تا 11-12 هزار سومانی خریدند. جناب سبحانزاده میگوید که کارهای آنها در این سمت نتیجه داد که این نرخ گذاری تو یک برابر تقریبا عین حال پایین آورده شده است و میگوید که عین زمان در نقطه های فروش چیپته نرخ بلیتی نرخ چیپته های پرواز به سمت روسیه فدراسیون روسیه تا 6,000-6,500 شدند، یعنی از نرخ قبلی یک برابر پایین شدند. ولیکن سوالی که مردم اینجا را عین حال به تشویش آورده است این است که پروازهای آنها که الکی بلیت خریدند و پروازهاشون باید میشد چی میشود؟ جناب سبحانزاده به این سوال میگوید که در این زمینه گفتگوی آنها با نمایندگان این شرکت دوام دارد. در همین لحظه آنها گفتگو دارند و این مشکلی را وعده داد که در نزدیکترین فرصت حل میکند و از مردم تقاضا کرد که با اغوا و دسیسه هایی که از جانب نمایندگان شرکت و دیگر نفران علاهیده میشن دادن نشوند، آرامی را نگه دارند و از آن جمله جناب سبحانزاده قید کرد که در این شب روز نمایندگان شرکت سیورنی ویتر که مشتریان خود را چندین بار دعوت میکنند که بیایید پرواز میشود زمینه واقعی ندارد، یعنی که درست نیست و خواهش میکند که انتظار تصمیم قطعی شوند، یعنی خلاصه نهایی، یعنی به هر یک دعوتی که در کدام وقت به شهروندان کرده میشد که بیایید پرواز شما برقرار شده است داده نشوند، فقط انتظار شوند قرار رسمی اگنتی اویاسیای گراجدانی را، زیرا تصمیم و خلاصه نهایی را اگنتی اویاسیای گراجدانی با راهبری جناب سبحانزاده برآورده می شود و امیدوار هستم که مردمی که اینجا ما را احاطه کردند فهمیدن مقصد
یعنی که بازم سوال داشته باشین مرحمت نزد سبحانزاده ما بله با سوالی یک لحظه ما همه شما را شنیدیم لطفا ما را بشنوین با سوال شهروندان که آنها در این مدت یعنی از 18 تا این زمان انتظار پروازهای خود بودند و مجبور بودند که یک چند مرتبه گواهینامه طبی را درباره گرفتار نبودن با کووید 19 بگیرند آنها سوال دادن از جناب سبحانزاده که برای این مبلغ زیاد صرف میکنند و همچنین برای بود و باش در اینجا در این مدت برای خوراک برای راهپولی برای در اینجا ماندن انتظار شدن جناب سبحانزاده که در این زمینه هم کارها برده شده است و طلبات موجوده درباره کووید 19 همین را طلب میکنند که بدون سپراوکا شهروندان تاجیکستان به قلمرو روسیه راه داده نمیشوند و در این سمت نیز کارها برده شده است. خب خلاصه نهایی دوستان ما را راه بتین که ما یک از نزد مردم قطع هوا بگیریم التماس نفس بگیریم. خب بله دورتر بچه این طرف بیو ایدمی ما نهین ما قطع میکنیم پخش مستقیم ایدمی ما نهین. خب میبودین اگر میشنویدین اگر نشنویده باشین در سامانه ازیا پلوس info.tg وارد شوین و در صفحه ما در فیسبوک یوتیوب و در همه جا بدرین همین چیزی که حاضر سبحانزاده گفت شما میتونین شنبه خاتمه میدهیم و از همانو به تغییر در عین زمان باقی میماند ولی امیدواریم هست و وعده مقام